بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. زه شاکر روان تاسو سره مهتبي خپل یوټیوب چینل له طرف نه شاکر روان په نوم باندې دا د سبسکرایب کې پلا خبره دا غته چې مشته سره کلا یوټیوب چینل جوړ کو به سبسکرایب مشته سره ډېر په ګرونه سره ورسي چې په ګرونه سره ورسي اس ډایرکټ ریکری لای په یوټیوب شه یوټیوبرون د زنه درځي خو یې ځوان په مخته کوي په ویډیو باندې نو ارسی تو سره ویو رګ ټریک شای ګوګل تا ولوټ شای یا کروم تا مای ټول ټاون پدا بند یو اف تا ټیک ټاک کا دیو تا و کا یوټیوب دیو تا و اکثر اف نا دی پلی سٹور سے ڈاؤنلوڈ کے نو ٹیم دا یا کو اس پے دا اندر کا تو سے تم دا سے یو شای رولن نا اپ سا چے ان شاء اللہ تو سے او کیا تو سے یو پورش کے دای سی چے 150 سبسکرائب 200 سبسکرائب دے مت اس سارا ٹیم میں دے مت اس جو توائی سی اکثر چے یوٹیوب سے میں ڈیرے ویڈیو کتے زونا سے سٹڑا کے ٹیم دنا اولا گے جے ٹیم دنا تیر سی ٹیر ڈیم کے متی دا وہ واہ ڈیر کھام دا ٹیم ڈیر کے متی دا واہ ڈیر کھام دا دا یوٹیوب سبسکرائب کا تو سے چیرا جو تا اول گوڑی ہے نو مو سارا سٹیج ہے پہلا مو یوٹیوب چینل سبسکرائب کیا اے گنا بعد تو سے تا انشاءاللہ بہترین ٹرک میں روڑلا دا ارسی مو سارا سکرین طرف پھلا سیدا تو سے تا زوش ہے ارسی بسم اللہ الرحمن الرحیم اس یوٹیوب سبسکرائب ویت سرنگ زیوتا وے کروم دے خلوص کو اے گنا بعد مائے ٹول ٹاؤن دادا چکلا سارچ کڑ اے گنا بعد دا سارچ کا بے وے پوس پچ گا وے دا مائے ٹول ٹاؤن پسار پسار ڈرے کوئی تروشی دا وے کلک کا دادا چکلک اس داشا یو خلوش مے ټول ټاون دا خلوش اس روغله دا پلا انستګرام دا یوټیوب لایک سبسکرایب ایکسچینج انستګرام فالوور لایک یا پوغستا ایشه سبسکرایب یو غستا ایشه و ټیک ټاک سا پینز وی یوز ایکسچینج دا غستا ایشه اس میسٹر دو اوپن ټول یوټیوب سبسکرایب سرا اس چکلا خلوش یوټیوب سبسکرایب اس وے دادی کا تو نا خپل لنک در کا پکڑائی یوٹیوب نا دا وے بے سارچ کا اج سارچ تکڑا ایک نہ بعد پروسیسنگ میں پوچھے ائی نے دا خلوش مے ٹول ٹاؤن دا خلوش اس ور چیک سے ایئر ان کریڈٹس بوس چینل ویو پروموشن ڈیش بورڈ ڈیش بورڈ دادی کا تو تا کریڈٹ چاہیے اس وے دا تو سے سرنگ چلائی ہے ڈیرا سوکا طریقے دو وہ بل پتا سے تو تا یہیا در کا ڈیلی سو کوینی نا ویدر کا کریڈٹ اس رسی ہے کریڈٹ ویدا شای پوخلی ہے ایئر ان کریڈٹس تو ہوئے اس دا خلوش دا دی کا وکلا سبسکرائب ترو سے وہ کلا وی لائک ترو سے اس دا لائک وی ٹک ہے دا دی چھ خلوش کا اس ٹیپ ہیئر ڈو لائک فالو اینڈ دین کام بیک اینڈ کلوز دا دے والا دا دے چکلا والا اس دا میں خلوش رے ڈارے خلوش تو سے براہ راست کا تائشی ہے اس دا چکلا خلوش اوکے دے والا دا چھ اس لائک تے ورک اس وفاس بیا انہا لوٹ رہا وفاس بیا انہا لوٹ رہا اس آئینے یو کریڈی ٹیمیش تاروک اس وے دا سبسکرائب ہوا ہے سبسکرائب دا چھے ہوا ہے سبسکرائب دا چھے ہوا ہے اس دا سبسکرائب بھی کہا ہے اس لشکی اور سبسکرائب شو اس بیا ہونا اسے بار میں ہونا لوٹ رہا ہے اس بیا سبسکرائب دا دا شای لائک وادر کائی بار بار سبسکرائب وادر کائی تو سے تبیز دا رکا شای چھے تو سے وقبل چینل تا سبسکرائب و لائک سرنگ و حلی ہے اینے دا سبسکرائب دا ہوتا ہوا ہے ادھے چھتے سبسکرائب تو ہوئے ادھے تو تب بھی دی بیا سبسکرائب در کا ہے آئینے مو سرا پانچ کریڈٹ چھلا چھو بلیا پوہلا نو پچے کریڈٹ بندے مو دو سبسکرائب کے رہے چھ دو سبسکرائب در کا ہے ایس روغ لے لائک تے ورک باز بے وہ ناؤز ہے لائک تے چھے ورک ایس وے تو نا لوٹ رہے اینے بیا سبسکرائب رو گیا بیا دے کلک دا سائی ویت بار بار پو حلے نو انشاءاللہ تو سے دیر ضرور گری ہے چھے تو سے چینل وے تین وی طرح سے جے دا سبسکرائب شل ایس وی تو سے تا زیغہ طریقہ شائے چھے یہ غوی سرنگ پو حلی ہے
tose apel zon ta subscribe che channel se jod ko wo aksar vishe mol ho subscribe de makam di un dare je wo bar bar lika kala muhtaj hi hal kita is to dash try bilkul mat das credit focus tala to se pomosha is da boss channel wo ya che boss channel le wala egna bad me prosha select boss taifa dazika youtube likes thi katachere youtube likes odo kachere subscribe odo is the subscribe odo subscribe is dazika che to sara se credit we dazika we urwa e mo sara di 10 credit sa is che 10 thi aina 5 me urwa la 10 is 8 promotion me wala che 8 promotion me wala is we promotion edit successfully or promotion will be completed in next few hours click wo wa click hera egra bad view promotion aina to sada vini bara herasta view promotion wo ya che view promotion de wala bilkul refresh weka che refresh te ka is aina da subscribe total load la pada tarika bande misara to sa stage hai mujhe to sta nera nera video var udi hai inshallah to se paida ho holi youtube channel mol da subscribe kiya like kiya inshallah inda ve nera nu video aaye thank you.